دروت و درہبات منی گلیں راج، دگنیا ءِ ہرچ ہند و دمگی ءَ نشتگ ات، وش و وشدل و وژنود بات ئے۔ گریبانی گموار کسو ءِ دومی بہر۔ ناکو میتان کسہ آرگ ءَ ات و ما درست گوش دارگ ءَ اتیں۔ ناکو میتان ءَ وتی گپ دیما برت و گوشگ ءَ لگت کہ استاندار ءَ گورنر ءَ وتی لوگ بانک ءَ سجیں کسہ گوشتنت و دلجمی کت، بل اشان و بگر آپ سوداگر ءَ کہ وتی لوگ ءِ تہا گوں وتی لوگ بانک ءَ نشتگ ات، گوشتی، منی جنین بچار، ہدا یک قرارا اوشتی، مارا چچو مال و زر و چیز ہستا، بلے درو ہدایا برتاں۔ آ روچ کہ گوستگاں، اے روچ ہوں گوزنت۔ اللہ مہربانے، اے مردکایا توار کت کہ منی نامے گریبانی گموار، نی بلے ای برمش توار نی، بریں ڈنا ما چاراں باریں۔ وہدے ایشاں در بوت کہ چارتے، داں چار تیلی ادا ایریں، چاریں چہ زرا پر انت، چہ دینارا۔ ایشاں زر لوگ توکا آورتنت و حسابش کتنت، 4000 دیناراں۔ سبحان اللہ کہ ایچو زر ءَ گوں آپ وتی پیسرگیں جاور ءَ چہ ہم شرتر بیت کنت۔ گڑا سوداگر ءِ روچ پدا مٹ و بدل بیتنت، بہتا جہ جت۔ سوداگر ءَ وتی کاروان بزاں ہما تجارتی قافلہ چہ پیسریگیناں ہم مستر کت و مال و اسبابی بست و ہمینچو نفر و مردمی زرت و دیم پہ بادشاہ ملک ءَ رہادگ بی۔ اودا کہ شو بادشاہ واسطہ ہاسیں ٹیکی گون ات، سوداگر ءَ برتنت، بادشاہی داتنت و بادشاہ دروت و درہبات کت و گوشتی، تو دیریں مدتے گار بیتگئے سوداگر؟ سوداگر ءَ گو، ہو واجہ، جستا مکن کہ مردم برے وہدے ہنچوش کہ بیت کہ مردم ءَ جند ءِ ساہگ ہم دروہیت و ویل کن۔ گوشتی، چتو سوداگر، چے بیتگ؟ گوشتی، واجہ، گپا بل کہ مال و دنیا ءَ کمبہت ءَ ہچ اعتبار نی۔ مرچی ہست و باندا نیست، اے دست ءِ چلیں واجہ۔ من ءَ ہنچوشی ءَ دروہے، ما ہنچو تنگ دست ترتاں، ہنچو نیزگار ترتاں کہ یاتا نہ کنے۔ بادشاہ گوڑ، تو پرچے من نیمگا نیاتکے، تو منی گورا بیتکینے؟ سوداگر ءَ گو، واجہ، راستیں لوٹے، منی ہوش انچو شتا کہ ما اصل ءَ تئی ہیال ءَ نہ کپتگاں۔ مردم ءِ واجہ ساہگ کہ دروہیت، گڑا مردم ءِ ہوش ہم روت، کار نہ کن۔ بادشاہ گوشت، شریں، ما اے رندی ترا یک شریں کاری ءَ پرمایاں۔ اے دگہ روچ بیت و بادشاہ ءَ یک حکم نامہ نبشتہ کت و داتی سوداگر ءَ، گوشتی، تو ہما ملک ءَ کہ جہمنندے، ایشی ءَ بر ہمود گورنر ءَ یا استاندار ءَ بدے و آ گورنر پیسرگیں اود ءَ منی گورا کیت، تو ہما استان ءِ ہما صوبہ ءِ گورنر تو بہ بے سوداگر۔ اود ءِ گورنر ما ترا کتگ، ما لکھتگ، مہر جتگ، اے کاگدیں۔ سوداگر ءَ ہمے کاگد زرت، ہم وتی کاروانی زرت گلگ و اتک وتی ملک ءَ۔ اے دگہ روچ ءَ شت ہما گورنر گورا، دروت و درہبات بیت و بادشاہ ءِ ہمے حکم نامہ ای دا۔ بادشاہ ءِ حکم نامہ کہ گورنر ءَ ونت و پدا چارتی سوداگر نیمگا، گوشتی، ترا مبارک بات، اے ہند و دمگ ءِ تو نوکیں گورنر ئے واجہ، تو مئے اے بزاں استان ءِ مرکز ءِ مستر و کماش نی توئے۔ باندا واجہ بیا من ترا حساب کتابا و مردماں درستاں تئی تحویل ءَ دیاں۔ اے دگہ روچ بیت، سوداگر شت، گورنر ءَ سجیں مہلوک مردم یکجاہ کتگ اتنت، آفیسر، کارمند، عہدیدار، درستاں دیما گوشتی، واجہاں، بادشاہ ءَ حکم نامہ راہ داتگ کہ مرچیگا بعد، مرچیگا رند اے استان ءِ، اے صوبہ ءِ مستری و کماشی و گورنری واجہ سوداگریگیں۔ و ما سئے چار روچ ءِ تہا واجہ سوداگر ءَ سجیں بزاں حساب کتاب ءَ دستا دیان و ما وت رواں واجہ ءِ نیمگا، بادشاہ سلامت ءَ من ءَ لوٹتا۔ گڑا نوکیں دپترجاہ و کارجاہ و مردم، ہما دپتر و حساب کتاب درو سوداگر ءِ دستا دیگ بیتنت۔ مردکا شو گوشتی، واجہ، ما دو سئے روچا یکو تئی گورا رواں کایاں، ترا جستے ہبرے حالے ہا، گڑا منا جست بکن۔ اے حساباں چاران ات، سوداگر حساباں چاران ات، ہر جاگہ زرے زرتہ ہرچ کتگ، نبشتہ کہ اے زر ما چو زرت و اے دابا ما ہرچ کت۔ نبشتہ ہر چیز اے تاکاں لیٹینان، چاران، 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 داں یک جاہے نبشتہ انت کہ 4000 دینار زیرگ بیتگ، بلے کجا ہرچ کتگاں، اے نبشتہ نہ انت۔ ایدگہ روچا گورنر اتک، پیسریگیں سوداگرا جست کو، واجہ تو دگہ درو نبشتگاں اے دفتر تہا کہ اے زر تو چو زرتگ و چو ہرچ کتگاں، بلے ادا تو 4000 دینار زرتہ، بلے تو نبشتہ نہ کتگ کہ تو کجا ہرچ کتگاں۔ ایشی ءَ چارت انت گورنر ءَ، گوشتی، ہئو واجہ، من زرتگاں، بلے من ہرچ کتگاں واجہ، من یاد نہ، من کجا ہرچ کتگاں۔ سوداگر ءَ گو، بچا، اے نوکیں گورنر من آں، تو شر ہیال کن، شر فکر کن، بلکیں ترا یاد کئے باندا بیا۔ و شر فکر ءَ بورا وتیگا تاچ و ہیال کن، سسا کن۔ ایدگہ روچ بیت، گورنر اتک پیسرگیں و سوداگر ءَ پدا جست کو، ہاں واجہ، ترا یاد ات کہ زر تو کجا ہرچ کتگاں؟ گوشتی، من ہرچے ہیال کناں واجہ، من یاد نئے، من نزاناں باریں من کیا داتگاں۔ گوشتی، شریں، انگہ یا روچے ترا مہلتیں۔ داں اے روچ ہوں گوست و گورنر اتک و پدا نوکیں گورنر کہ سوداگر ات، سوداگر ءَ جست کو، ہاں واجہ گورنر صاحب، پیسرگیں تو ہیال کت، ترا یاد ات؟ گوشتی، نا واجہ، ما ہرچی ہیال کناں، منا یاد نئے، من اے 4000 زرتگاں چو تو گوشے، بلے ما کجا ہرچ کتگاں، منا ہچ یاد نئے۔ گوشتی، ما مجبوراں کہ اے دولت ہزانگے و ما یک ذمہ واری آں، ترا ہیال نیایگیں، گڑا ما مجبوراں ترا ترندیا گوں جست پرس بکناں، ترا بگراں۔ گوشتی، واجہ، منا گرے ہو مستر وتے و تو ادے و گورنرے۔ ایشیا حکم داتاں سپاہیگ کہ ایشیا بگرے۔ بگرے تو جست بکنے، داں مرچی شپا داں سہبیگا نہ منتی، منا حال دے۔ اے روچ گوست، سپاہیگاں آتک حال دا، گوشتی، واجہ، اے ہچ نہ گوشی، نہ منی۔ گوشتی، بجنے تو جست کنے۔ الکاپا بجنتی جست کنے، منی۔ ایشاں جت و جست کت، جت و جست کت، اے توست تا ایشی آپ پر ریت، جست کو، اے 4000 دینار تو کجا ہرچ کتگاں؟ اے کشیا کہ بود کت تا، گوشتی، منا یاد نہیں۔ داں اے دو سئے شپا بند ات و ایشاں جت و جست کو۔ بزاں ہما پیسرگیں گورنر کہ بند ءَ، ہمائی لوگ بانک سہی بی کہ اے نوکیں گورنر کہ ہما سوداگریں، ایشی ءَ وتی برکا سرا کت و شت ہمشی لوگا۔ ایشی لوگ بانک گورا نشت و تیار جوڑی ءَ رند گوشتی، تئی لوگ واجہ کجیں؟ گوشتی، منی لوگ واجہ دیوان جاہیں۔ گوشتی، نپرے راہ دئے لوٹائینی۔ نپر راہ دات، نوکیں گورنر کہ ہمے سوداگر ات لوٹائینگ بیت۔ و آئی ءَ گو، یک جنیں آدمے ترا لوٹی۔ اے ات دیما داں یک جنیں آدمے اوشتاتا، گوشتی، ترا شاباسیں۔ سوداگر ءَ پہ گوشتی، سوداگر، تو کٹتے، تنگ دست بیتے، نیزگار ترتے، ترا مردمی ءَ مدد کمک کو، گریبانی گموارے مردم مزدا ہنچش داں، آئی ءِ نیکی ءِ مزد و بدل ہنچشیں کہ گریبانی گموارا مردم ہنچش کن کہ تو کتا۔ ایشی ءَ یاد اتک۔ سوداگر ءَ یاد اتک کہ ہما شپی ءَ مرد ءَ من گوک کہ من تئی زراں چو نزیراں، تو کئے؟ گوشتی، منی نام گریبانی گمواریں۔ اڑے نہ کنے کہ اے مردم کہ ما مرچی گپتگ و ما جنگ و جست کنگ آیانی، اے گورنر ہما گریبانی گموار ہمیشیں۔ ما کارے نہ کت۔ ایشی ءَ درک زرتاں، پاد شپاد ءَ میدان، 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 داں وہدے رست زندان ءَ در بوت کنت، مردماں آفیسراں گوشی، ایشی ءَ بوج ئے۔ بوت کہ جہلا ءَ کت، آرت ایشی ءَ زمزیل بوت کنت و دست چکتنت و پیشانیگ چکے، گوشتی، واجہ من ءَ پہل کن۔ ما واجہ ترا نزانتا، تو گریبانی گموار توے، واجہ من ءَ پہل کن۔ ما سکیں ردے وارتا، ما سکیں اشتباہ و ردیے کتا، ما گناہے کتا، واجہ من ءَ پہل کن۔ پیسریگیں گورنر کہ بند ات، آ یکو گوشگ ءَ ات کہ منی لوگ بانک ءَ منی نیکی زوال کت، منی لوگ بانک ءَ منی نیکی ہراب کت۔ ایشی ءَ دست چکتنت، پیشانیگ چکے، گوشتی، واجہ، تو لائق بند کنگ ءَ نئے، منا پہل کن، من نزانتکاریاں۔ ما واجہ تئی جاگہ گورنر بیت نہ کناں، تو شریں مردمی ئے، ما اے لائق نیاں۔ و کاگدے نبشتہ کت، اے آرتی وتی لوگا، مہمانی گوں گپ دیوان و ہبر و حال بی۔ داں سیمی روچا بادشاہ کاگد پدا اتک، گوشتی، اے گورنر ءَ استاندار ءَ راہ بدے منی گورا، ما وزیر کناں و اود گورنر و استاندار توے۔ گوشگ ءِ مول مراد اش انت کہ آ مردماں نیکی کتگ، شری کتگ، جوانی کتگ، بلے چیر اش داتگ، ہبرے نہ کتگ کہ اے دستا بدے، اے دست سہیگ مہ بی۔ بلے مرچی مردم دگہ دابی انت۔ ناکو امیتان گوشگا ات، چکاں، ما پدا یک رندے گوشاں، مردم مرنت، مردمانی ہبر نہ مرنت۔ گال انت کہ گال بے گال ءَ نہ بیت گپت، نہ بیت گپت، نہ بیت کرد۔ گال انت کہ گپتار بنت، گپتار بنت کردار۔ مردم شتنت، بلے مردمانی کردار ہست انت، یاد کنگ بنت۔ سلامت و وشدل و وشنود باتے، اللہ ءِ میار ات۔